بھائی امان اللہ صاحب دی زیادہ فرمائش ہے، جانی بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ جیندے رہو، مہربانی۔ وقاص بھائی ہک لڳدے دی منت کیتی بھئی جسامت اپݨی دے ٹوٹے کر کے میں گھر سجیساں پراہݨے آسن۔ کیا بات، کیا بات۔ عمران بھائی، جسامت اپݨی دے ٹوٹے کر کے میں گھر سجیساں پراہݨے آسو۔ او پچھلے وعدے میں اپݨے دل توں چا سب مٹیساں پراہݨے آسو۔ واہ واہ۔ اور تہاݙے راہ دوں میں اکھیاں کولوں صفا کریساں پراہݨے آسو۔ قالین بدلے میں گھر دے صحن اچ نگاہیں وچھیساں۔ اوئے ہوئے، کیا بات ہے، کیا بات ہے جناب، بہت اچھے، بہت اچھے۔ قالین بدلے میں گھر دے صحن اچ نگاہیں وچھیساں پراہݨے آسو۔ اور عمران بھائی، تہاں دی سونہہ اے، تہاݙی آوݨ دا اتنا ثانی حیا کریساں۔ جگر تے ٻکیاں کلیجہ اپݨا میں بھن کھویساں پراہݨے آسو۔ واہ، واہ، واہ۔ زندگی ہونی، زندگی ہونی۔ بھائی ہوراں دی فرمائش ہے بھائی، یعنی بھائی کہ بھائی امان اللہ صاحب۔ یہ تو بتاؤ۔ بھائی جان کہ چھت پاڑ کے ݙیوے یا کھس سڳ چوں لے، ثانی سب قسمت دی ڳل۔ اوئے ہوئے ہوئے۔ یار، thank you. جی، جی، بسم اللہ۔ چھت پاڑ کے ݙیوے یا کھس سڳ چوں لے، ثانی سب قسمت دی ڳل نہیں۔ جو کٹے نہیں لقمان حکیم دے کولوں، ہوندے اپݨے پتر وی ول نہیں۔ جٹ جتنا قیمتی بیج چا پھیرن، بن بارش وسدے تھل نہیں۔ مالی جتنے چست چلاک پئے ہوون، پکھواں توں بچدے پھل نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات۔ اور عمران بھائی کہ جیویں محنت کیتیاں ٻوٹیاں تے پورا سال تاں پھل نہیں راہندے، انجے یار مریض بہانے دے کسے صورت ول نہیں راہندے۔ اور کداں ثانی نکھڑ کے جی سڳدن، جیڑھے کلھیاں پل نہیں راہندے، کر طنز نہ ریت دے کوٹھیاں تے آوے جھکھڑ مال نہیں راہندے۔ واہ جی واہ۔ بھائی جان کہ سردار حسن دا رب دے ناں تے میکوں شکل وکھا، تیݙا کیا ونڄݨا۔ بہت اچھے۔ اور نالے دل دے ایں میخانے چوں ہک جام پلا، تیݙا کیا ونڄݨا۔ واہ جی واہ۔ اور جانی بھائی، جیڑھی سٹ کے ٹرداں اکھیاں تے، او زلف ہٹا، تیݙا کیا ونڄݨا، جھٹ کاݨ زیارت کرنی ثانی، نقاب تاں لاہ، تیݙا کیا ونڄݨا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ عمران بھائی، اس نقاب نہیں لاہیا تو اس تھوڑے جیہے پیر ڈھک کے ڳل کیتی، اس آکھیا بھئی کیں واسطے میں نقاب ہٹائیں، تیݙا مقصد کیا، کیا چاہنا؟ جیویں، جیویں۔ کیں واسطے میں نقاب ہٹائیں، تیݙا مقصد کیا، کیا چاہنا؟ کیوں ݙیہدا ہیں جھلک توں چودھویں دی، کیوں ہوش حواس توں جانا؟ ہاں، ہاں۔ تے اظہار نہ کر میݙے پردے دا، انکار دا ملسی آ طعنہ، میݙے حسن دی جلدی شمع تے ویسیں پھڑک کے مر پروانہ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کہ آندے دیہوں تے اے نظارے تیاں دے، راتی سماں تاں ݙسداں خواب اچ۔ واہ۔ جیویں۔ آ سبق دی جاہ تے سامݨے وینداں، ونڄاں کالج جݙݨ کتاب اچ۔ جیویں۔ اور اللہ ڄاݨدا دل نوں کے کیتئی، نہیں نکھڑ کے راہندا تاب اچ، کیوں نت تڑپینا ہے ثانی نوں، رکھ ڳل دا دل نال۔ کیا بات، کیا بات، بہت اچھے جناب، بہت اچھے۔ کہ جیݙے تراݨ مرائیں نہ بچ سڳدے، تیں جو ساݙا دل لٹ لیا۔ جی، کیا بات ہے، کیا بات ہے۔ کیویں تیں تے وار کراں ݙوجھا، تیں جو سانوں پل لٹ لیا۔ اور امان اللہ بھائی، تیری اکھیں دے وار توں بچ ڳئے ہاسے، تیری مٹھڑی کھل لٹ لیا۔ اللہ پاک دی سونہہ میں ثانی نوں، تیری ڳل دے تل لٹ لیا۔ کیا بات ہے یار، بہت اچھے، خوب، بہت خوب۔ یعنی بھائی، تہاݙی فرمائش کہ چن ملݨ زمین تے نہیں آندا، جیݙا عشق چکور دا ہووے۔ واہ۔ چن ملݨ زمین تے نہیں آندا، جیݙا عشق چکور دا ہووے۔ ہک واری پھٹݨ تاں آدم توں سنگ جتنا ہی توڑ دا ہووے۔ کیا بات ہے، بہت قیمتی۔ ہووے عشق تاں ثانی چھوڑنا پوندا، جیݙا راج بھنبھور دا ہووے۔ کدی گھوڑیاں نال نہیں پڑ وچ بھڄدا، بھاویں خچر کروڑ۔ اوئے ہوئے، کیا بات ہے یار، بہت قیمتی الفاظ۔